زولا سوفيس ونوان سوفيس كنت غير السليدة كيني تقربواس السكيني بوس الجمعة 30 يفرير 2021 وعلى دي فكرة النظام الفرح دم قران باش ادنويت كرا يسلن وذاني إمهات ماذا ديكي ملو ديفان ادسولن من بعد ادوين غف القديش بوسكيني لدى لو تيراج او سور لا كوب دو لا كاف لي كار دو فينال يدير لنا السكيني يتلمس بوس غزال بوسكيني عندها لا جي اس كا ايفان اسيد ويد ورات ورار ذي لي كار دو فينال تربعات تونس الجيراننا ايد ورات ورار قرنا سفاكسيان دونك اتسورار يدس يما غير 14 16 14 15 16 ان ماكويا كينين اكورا كينين ريفدون ازكا دونك اد نويت فلاس اد نسمكتي كرا ديغني كرا لي دات ولا دنوي ديغني كويت القديشات ديال لدغا ذي فريرا كيني يعني تربعت لا جي اس كا وكد الفوتبول اون جينيرال باسكو نكوني تورا نهدر غا في الفوتبول كويت ماشي حاشا لا جي اس كا ماشي لي سبيسياليست لا جي اس كا ماشي لي بارول لا جي اس كا نكوني تدويلت انديبوندونت اون شان انديبوندونت هي قدشن تسويد بيان سور سانتيريس لا جي اس كا بيسك تربعت يحملنا الطاس يمدانا ماشي حاشا القبايل الطاس بويد يتسيلين ولا ذي سمورة تفريق لا ويد يحملن لا جي اس الا مام يون ستان انيماتور ذا فريقين يتبع لا جي اس كا كل ذا شو يتخدم يسعى اون شان ويب لا بروشين فوا اتيد بريزونتير يتبع ثيم قرانين ثيم شطاح بوين تاعنا لا جي اس كا دونك ادناوي لا بروشين فوا اد نسمكتي ثيكلت النظام نسمكتي ادناوي اد خدم تورقت بالدماغ غاف لا شان كاين شان واب كم نكون على كل حال اون با كونكورونس اون كومبليمونتير حاشا بويدي يفغان حاشا بويدي يفغان يغفلان كان عطني تخدم النار وما نكونين on a aucune arrière-pensée نسيي نخدم القديشنا أكن النزمار donc voilà تلد السكيني لو تيراج او سور بدان توليد 16 فاكسيون ومن بعد جي اس كابيلين ومن بعد اورلاندو بيراتس اكد رجاء كازابلانكا بيراميدز اكد اويمبا كوتون سبور اكد الجراف تزرع مكويس نورمالمون تيمليلينا كاينين تزرع سلم تيموران سنتيمات حاسه كاين جراف نقال كاين واش في غير مليح في سميس السنغال دونك ادني كان لي كارد فينال دونك هذا توران جي اس كان اكد الجيران نغن تونس 16 فاكسيان ومن بعد ما تربح لا جي اس كا اتسورار لي دومي فينال نتساث اكد سوا كوتون سبور تينا يربحن يثمليليث كوتون سبور اكد جراف السنغال فوالا دا شو يديفون ساكنين التيراج سور لا كوب دو لا كاف عندنا غور سكاشي طوح ضمع غيمها تمام ويا ذم دوكلي رشيد حموتان إما هذا ديالي يدنا وزري غران جفي تصلا يدس يندوران يتوطف دونك إما هذا غادي فيك الصورة خير
باكن يتنسوالين كوني نتا كومام سي ان بروفيسيونيل يتبع السبور شحال هاكين سورتو لا جي اس كان غورس ذا خميس اكني واثا دونك نضمع هذا ديشم ما يلحق غير بوندون لو ديريكت كينين هذا ديوين اول فلاس اون اتوندون كومام تلا اون بروميير رياكسيون دي لا شين ويب لا جي اس كان عندنا دونيس لافاني بويد اول غفا كينين ما تبغام اسيد نسل ذا شو يدينا دونيس لافاني غف تمليلي ثاكينين يدي تسدون لي كارد فينال وكدواين دي تسدون ارزات سورتو انولي كان نظرينس ام كي توالين دونيس لافاني السلو تسيد دونيس لافاني ذا شو يدينا تمدي ثاكيني لا شين ويب لا جي اس كان اسيد نسل دونيس لافاني سلفتي دقيقه مالا il arrive. Il n'y a pas d'adversaire facile ou deux. Les équipes qui arrivent là, elles sont de qualité. Jarap a fini premier de son groupe, donc c'est une équipe de qualité. Et puis Coton Sport, bon, on connaît maintenant et on sait que c'est pas facile. On a réalisé l'espoir de gagner là-bas, mais c'est pas sûr qu'on le fasse à chaque fois. Donc, et puis avant, il va falloir passer Sfax. Sfax, c'est quand même une équipe qui a l'expérience de cette Coupe Confédération, donc voilà, c'est un tirage abordable, mais il faut jouer les matchs. Hein, avant tout, il n'y a pas de tirage facile ou difficile, il n'y a que des matchs à jouer et à gagner. Donc on va tout faire, on va bien préparer tout ça. Et le seul avantage de ce tirage, c'est que les déplacements sont pas trop loin. On évite l'Afrique du Sud, on évite le Nigeria, donc c'est déjà une bonne chose. Après, il faut, on verra. Voilà, سلام سيد دونيس لافان ذا شو يدينا ند بلي ليسونسيال اغفلام قران يديش بربي غور اسلغ ماي دونيس لافان ذا لي ديبلاسمون يغزيفن ايماجينو امرتورا لا جي اس كان اكو اورلاندو بيراتس يبعد لافريك دو سود يبعد نيجيريا ديالني دونك أكاين زات بورت داير فون ذكران دي فيسبوك يطلبن ما يلازمرن السرحن باش هذا نروح نظرن هذا حضرن تيملي ثاكيني لي سوبورتور il faut être réaliste كان تزرم نكوني ذاكيني يسمور ذاكي بروميي نوفمبر وكتمنا راي مفرجن من غير ويد يسعان بيان سور تسريحنا غفوس يكتمن غير والنار ومن زون نوفمبر تزرم لكن كورونا ذايني جان تيمليليين تيلين تد سلحضور يعني ويد يعيد حضرن ويد يسكين الستاف تكنيك اكو ديغني ويدي قاربن لي ديريكسيون ماشي حاجه غورنا يتمور في الجزائر مره يتمور من برا مره ديغني هكاكيا دونك il faut pas rêver surtout نكوني غورنا ثاني يبدا يتسوال الوطن يظل كان تزرى من السلام ثمان تلعلمنا تلعتمن نسلان باللي يوث مكيس قارن يونو غرفاز مشطوح منزو قارن بريمير مشطوح سورتي دونك غرفاز منزو ليكول بريمير كنت سيهم سواء لقنا خطر خوان اللي كان بطنكين الكوفيد دنيني كان ديرني في العالم محاذرة الطلاق تخمام تلاق لا ديستانسياسيون مي مالوروزمون كنت سواليهم كي تدون تلوفا يمدا انو تحذر نارا عطاني يتوغالد يظل يولي غير 286 نزر على الساكنين مازال ود فيغ نارا ود فيغ نارا اللي كان اشحال الساكنين بيان سور ما الا كرا اتي دناوين اكا شطوح دونك قيمة يدنا اكا شطوح ادا دنوغال ادا نكمل لقديشنا تنمير
كان ادو غلا كان غير وليد بويغا في الكوفيد باش التراسيزا كان يثلع عثمان نغا غرفاز نتالي عثمان اكد السهم نغ غرفاز الماس الكوليج دونسينيمون مويان ذوي ذاك يغلقن يضلي على حساب يونس سالين يدبوين راديو تيزي وزون ذي لاباج فيسبوك ينس نند اي خطر خوان اللي كان دينا فوالا يلاق تلاق المحاضرة الدنيا كان ذي غني يلاق ان نحصون بلي لا دغا ذاك يغورنا غادي تيجي وزو عاودا لو كونفينمون مازال هذا يكمل كافة 19 يوم دونك هذه يحوز الولايات تيجي وزو كل الولايات ديزين لو كونفينمون دونك هذه غير تنصف قيض 0 من 4 نص صباح فوالا اميك يدي فا يوت لا ديسيزيون يدي فون يضلي دشانا نودي يعني قوطانا كينين يلاق المحاضرة يعار التصبوني سيدينا لو دي جارفن ولا كان ذي غني يفقد يون الاخبار صغور تنازور تمخرانت ملكة دومران إيدينا نتسا تيماني ستسنتورا كاي سبيطار دعوتاس سشفا سلعجلان تحلو سلعجلان تيشم تندي صعب ذا شو تفدا تورا سوالد تحلو ان شاء الله ادي عجل ادي وغالا كويس حلو ينس وتوغال ري مولايس ودو غالا كويس رويد يتحملن دونك الى تلاق المحاضرة فياكينيا السكيني دائما نقيم تمثلت ينظران إماث أدنوين أول غفيون القديش إيديتيلين ذقاتيني يفدان السكيني ذقاتيني وزرغا مزمر غادة السالي كلا لي فوطون يديفون غف القديشة كينين ذا سمكتين ونازور يدير أكاد تسواليم ذا كينين تصور كينين ذي فيسبوك دونك أنا زور يدير رناس تجميل تساكينين دي ذقاتينين ديون القديشة ري كمل نكاكين هذي كمل غف تغزين ثلث أيام هذي كمل أزكا هذي يرنو السلازكا فانا دي روح عردنا هدي حضر القديشة كيني أكد سواليم ذاكيني خدمن داير ستاتيو دينا دقو مكان دينا ذي ذقاتيني فوالا طاس القديشات نيضي دانونسين نكوني ودنا حضيرا ونرزر دينا ذا شو فوالا نبغى اكوني دا خبر باللي لا القديشه كيني سرار تنقوريا كيني القديشات قدلس خاطر اطانا كيني كورونا فيروس يروي تسويات يقلق ومام طون يسويد العتاب دونك حذروا تمنون نسوالي نسوالي ذاك يتزوجون إن دانوس حذرنا إما نسن يعجب الزربية أكيد مقحزن باش هذا داوين زربية أطاني يزمر ذي الطاعة اون سكوند اون فراكسيون دو سكوند يزمر ذي الطاعة بنادم خدموا تموان تيخمامين نسوالي دروس ويدي يخدمن تيخمامين ويدي دنسمليل ذوك بريد لا ويدي يتساوين تيخمامين مش تساوين تنت أرداكيني وزرها تخمم تمشيو مقارضة يومين تسواق نورمالمون مي روحي نستكي وفعال تيصوب نسايلا قد تصوب بضان دات لي واحد كان دا وسع الغاشي غينات معيشة تصوب بضي مع تسنو في صوت الهواء مي اندا قرب مني مدانن يبو ميو اتستخدم فوالا تخممت اكون النيغ ماشي ومقارضة متقدم سولفوتي فوالا نتكمل ما تبغى هذا السيول ما تصوض غرون ما تبغى هذا الديني ما داش توالي ملي تيراج صورة كينين داش راه الديني فلاس تنميرث
bonne nouvelle la GSK, une mauvaise nouvelle CRB. ثورة كان يفوق الماتش يسوى وخرن غير CRB أكد اليو اس مان تربح اليو اس مان يون يسوين غير ولاش كاينين رجال GSK دوك مكان ويس ثلاثة وي أتيج دوك مكان ويس ثلاثة براتيكمون داين أتان دوك مكان ويس ثلاثة خاطر زمير هذا تقطع انت ولاش واتيدي قطعا هكاكي ثورة دونك normalement il n'y a aucun problème فهكذا تسالي le classement avant sa correction et خاطر حتى le classement وغلط هذا كاينين ماشي دوا كاينين اذا الكلاسمون خدمه وزمرها وانت تسكن هكاكي خاص يعني نزمر نرجو غير لاباج لا اف بي بالك دوالين لو كلاسمون ميك الا ولو من غير ساعدان الماتش كاينين دوينات أثيد موالين كومام ميلا نصوض أثيد نسالين نورمالمون لا جي اس كان أتقيم دو مكانيس دو مكان ويس فوالا سورفتوتيين نورمالمون أتقيم دو مكان أكاكين سورفتيين فوالا باش كان هذا أثيد نسالين نورمالمون لا جي اس كان اتسن ذوق مكان اتقيم ذوق مكان كيني فوالا هكا تسواليم دونك سي ار بي خساره الساكنين الماتش تسواليم خصيت الماتش كاينين لو اسما مي ثورا هكاكين لا جي اس كان اتقيم كومكانيس كومكان ويس ثلاثة 34 تنقيضين سي ار بي ثورار ثيمليليتي نس دونك ثورا الى قد يفين 19 دينا ثورار دونك سي ار بي اتقيم 33 تنقيضين لمسيهم ولاش واتي قطع عندك كاينين لو اسما يسعى 28 هذا دليل غير 31 تقطع عين مليله اكيد شوالي مدينه دونك تخدم بونكو يتخدم لو اسما يدي سؤال بلا العياط السؤال شطوح تساليد لو اسما يفو كونت يدس خطر تقعدي مانيس مليح تركدي مانيس مليح يزم الحال اتصعب الحاله دي ثقاره سطيف مازال الساعه 39 تنقيضين مازال سما روتار دونك يزم الحال ما تربحيت اتنسرر الزات اتسوط 42 تنقيضين ايماجينو 42 تنقيضين الزات المعنى ستبعد في جي اس كان 8 تنقيضين سي ديفيسيل على طرابي مي هكا لا جي اس صورا ديغني الساعه 36 تنقيضين من السات اتركد دو مكانينا سي ار بي داين كثورا الساكنين نورمالمون اديلين الماتش نظن يتوخرن انوان اذا الماتش يتوخرن نورمالمون 3 ساعه الماتش الساكنين يتوخرن قادر ذاكينين اندارو حنت للنوت للنوطنين سيربين دونك ثاكينين بور ادنو غالا كوب فوالا ثاكين هذا دونك الساكين المولو ديال الجزائر اتورا نسات اكد انسي ماكرا اتورا دقيقه كينين اتورا سيربين دا المولو ديال الجزائر كود انسي ماكرا ومن بعد دينا براتيكمون اديلين مكيس قارنا كويس اديلين لو شامبيونا داين لي ماتش روتار اديلين لعبنتن مره فوالا وزارة غاران ما تبغى وزارة ما يلحون الميكرو اوفير انا خاطين نورمالمون اللي غاطين كينين ما تبغى ما تبغى
فوالا يناد صالح بن احمد يدي بالاخبار كثير لديه هنا الزول صالح جو بونس كو نوتر كابيتان شوشو رزق حمرون est suspendu pour 2 matchs, ça ne fait rien de bon. Il fera sa rentrée lors des demi-finales, Inch'Allah. Inch'Allah, bien sûr, il y aura l'autre tour, c'est pas la fin du monde. Quand même, حمرون رزق حمرون حمل نتاكو لي سوبورتور سي ان جون ديناميك يتسورر كني واتا نعطي دا شحال دا فريد يمارا يورار تموبيليزي ناس دي ديفونسور دو تيل فاسون ويض ساعونا فريد باش تروح انا داوين لي بيوت خاصو ديتساوى انت الا يتيكي دفير لي بيوت نيتساوين نعطي داين ولا وقفليس لان كرا ميورا نديرني يسعى لا كاباسيتي كني تموبيليزين لي جوور لي ديفونسور ومن بعد لي زونترينور سن مكر اكسبلواتينا ياكينيا اتولهن باش هذا يجبد لي ديفونسور تاع السن خاطر لي دونجورو الوقت يويضهم بعد هذا فنا بولفار هذا روحنا داوين دونك وضرغا ثلاث النض صالح il est je pense que je pense il est suspendu نكون ونزرع je ne peux rien affirmer donc الشيء تيدينا وضرغا راه الا قد غادي نضن suspendu الا قد دفع لا ديسيجن ذي لا كاف باش كني نزمر ناوي فلاس دونك فوالا إمدن بوين غفل تيراج وصور سيفرين بويد كان غفتر بعتن لاجياسكا مي ديغني لنسنا تربويا تمورث الجزائر إيدي سيكين دوكوينا ثاكينين إيدي سيكين أمتسقارن ذي لي كومبيتيسيون أفريكان تيكيني السيربي أو كديغني ذي المولود ديال الجزائر فوالا على حساب يون اين ديفون الساكنين ديال التراج وصورة كاينين المولود ديال الجزائر اتورا نسات لي دومي فينال تربعت المروك كيما قال هو كازابلانكا تجهد مليح تربعت كاينين ماذا سيربي اتورا كونتر دونك ليسبيرونس دو تونس فوالا ليسبيرونس دو تونس ليش كان نضرب السيربين ميلا تربح السيربين تمليليث ينس كونتر ليسبيرونس دو تونس تمليليث روران اسنا 14 15 ماكو تغالي ناس 21 نكون 22 ماكو دونك ادورانت اتورار نتساث دونك لي دومي فينال ما تربح سي ربي اتورار سيناري ربحن تمليليت اهلين مصر بيان سور اكود ماملودي ساندوس تعاود دمليليتس فوالا تسيني تخدم كرا يغفلن يتسي ربي ادورارنت دونك لي دومي فينال نورمالمون اديلينت لو 19 et 18 juin le retour le 26 et le 25 juin. Voilà à quand il fait on sera ثورا نولي بور لا جي اس كان ريان يكونفيرمي مازال ودنا راه يوقف تغالين اما لي كار دو فينال مي لي دومي فينال وزرا سي لي ميم داتنا خاطين دونك نتراجعو ما ديفاكرا فايكيني سبود منصب باش هذا تيدناوي دونك فوالا دا شو كان يزمر هذا تيدنيني تراجعي امدكلي رشيد حموتان إما هذا دي سيول ناغ السيولة كشطوح هذا دياوين أغيدينين أميك يتوالين تمليلي ثاكينين إيدي تدون غير لاجيسكا أو دونك تربع ثاكينين تونس سي سفاكسيان دونك سفاكس يسقارن تموت سفاكس دونك on espère هذا ديك شما كاش يطوحهم داك رشيد باش غادي ياوي خاص يعني ولا لا باج فيسبوك ينس يسمكتاد كان بلي دوك سواس 2006 تورار لا جي اس كان لا فاز دي بول عندها ديكا سي اس فاكسيا كينين عندها لا جي اس كان
تربح ذاكيني يون يسوي تخسر دي هنا يون يسوي غير ولاش وتربح الروتور 2-0. Voilà. Mais malgré ça, la GSK Tfouk et la phase des poules, Tfouk en quatrième position avec 4 points. Donc, une victoire, un match nul, 4 les défaites. الوقت اللي سي سفاكس تفوك تمزوالو تخسر كان كونتر جي اس كا دونك 12 تنقيضين يدبوين ومن بعد تعدى اكني دونك فوالا تعدى الزات الاهلي 7 بوان اكود اسانتي كوتوبون دونك فوالا أكاديمية سيدي بوين اسمع شمد ما يزمر غير السيول بالك سواي كينين يسارن وقم يسارن نفك التدويت ودنوين فلاس أساكين باونيد شران يسال النظام نوالد غف لو باركور لا جي اس كاين الموا دافريل لكن يجرز اكني وثا سورتو يفوك اكني وثا تراد نوغال غورس هذا دناوين اول فلاس قيمثد يذنا كسوالي ذهنا بون لوي دي تكين يدنا سلو توب شات اسني تنمير تنون يناد ايكوزيوم انتيك يناد pour la GSK le match aller c'est le 13-16 ah bon voilà على كاكير تناد le retour le 23 mai نا le 26 mai نولي بون على كل حال تراثنا تدينا في كاع لا سورس هناك باش او موان لي جون يفون فيريفيي ما الا الغلطه تنكوريجيها لو دي كان دي لو توب شات كاينين سنيغ تنمير تنون تولي لو توب شات زدي فوالا شا غادي قيم كان قيم كان ويدزنن ذا شي تسارون يعني وإذا غادي يساولن وتزنن ذا شو يدقارن صام في بليزير اكي فغير اني لي اكاكي سريد ي50 70 100 ويا غاني لي 1000 معنا كل يوم نروان دا جبل كل يوم دا شبا والد يدي ساوين سورتو يراول وتنقبيلها دونك زديكا كاكي هيا خطر وإذا كنا كنت يدي ساوين يراول حبساتن صافي بارتي دو لا تكنولوجي ظلم باللي ديالنا ويا التليفون فايبر ما الا يون كي السواله كي يسقلي خاطر سيكرالت ويا هنا تزمر تبلوكي داين وتعاود كي وين يخدم لا تكنولوجيا كي الزران لا ويد يتديرونجين لا ويد ويسعنا راه اون فيزيون العالي من الخدمه يخدمن دونك فوالا توالي ويدي ديكشمن مجيد ازولا مجيد لا سلامك ستان فيدل ليميسيون فرحتنا يتعمر لا سلامك فرحات صالح بن احمد ازول ويكشينين يند je pense que si notre GSK se qualifiera pour les demi-finales, je suis sûr à 100% que notre GSK ira en finale, surtout avec la présence de notre chouchou Hamroun, Inch'Allah, ده شيء كدينا Inch'Allah, دي قبل ربي, voilà, pourquoi pas. صالح بن أحمد ديما يناد
يسلم في مجيد فوالا أنا النظام إيدي بوين يند Nathan 93 يند Adam Mohand. Je pense que Monsieur Lavagne est indirectement serein. Effectivement, سريع سمكيد يقوم ويفعلا هذا يقوم أمكيد يمديران يمسقسن دي لاشين ويب لاجيسكا يند يرد يفقد l'essentiel, il sera daimon, il faut jouer les matchs. Voilà, voilà, d'ailleurs, une semaine, voilà, retour, Nadir Talaïna Sahaf Turkum, Tanmirti. Rachid, ديك من جدنا أيوة أي ألا سلمك يا رشيد وما ألا سلمك يا رشيد أم كتسيلي صباح أسلم صباح أبا الحمد لله أم كتسيلي صباح سولف لك أسمينك كيس المربي أم كتس السكيني رشيد ولا لو تيراج أو صور أكويت لاكتواليتي ديالني يفو كي فيريرا كي موا دافريل دونك لا جي اس كتخدم بون باركور موا دافريل كي انتونس وديالني تخدم دو بون ريزولتا هذا شا غيديني أكويت فايكي سورتو التيراج أو صور كاينين ساتسفاكسيون أكويت ما زمر يداوي وين فلاس. Le tirage au sort, c'est le tirage qui a été souhaité par les dirigeants de la JSCA, par l'entraîneur, commencé par l'entraîneur. Oui. Parce qu'il n'est que ça m'intéresse de ne pas faire de long déplacement. Ouais. Ça je suis. Ça m'intéresserait soit SFAC, soit Pyramide d'Égypte. Oui. Le problème se posait pour Orlando Pirates parce que Orlando Pirates avec l'histoire des préventions sanitaires Oui. parce que il est interdit aux Sud-Africains de rentrer en Algérie, donc on aurait eu deux déplacements successifs, c'est-à-dire Orlando Pirates et on va recevoir Orlando Pirates vers Aftmouth. Donc c'est un tirage au sort encore mieux. Absolument. Sauf si tout est un problème de prévision, même éventuellement on en demi-finale, on donc c'est déjà un acquis. Donc la finale le risque de la finale il reste la finale, mais bon, maintenant il faudrait d'abord assurer Sfaxagui parce que Sfaxagui, il s'est donné sur ma page. En 2006 en Ligue des Champions. Oui. On a sur l'épaule, on a gagné 1-0. Oui. Elle خسرنا Gorsen 2-0. D'ailleurs, la JSCA s'est retrouvée derrière de la poule. Voilà. La poule, il y a le Sfax qui était premier, l'Ahli du Caire qui était deuxième avec 11 points, Sfax 12 points, la Santé Kotoko, le Ghana 7 points. D'ailleurs, on a le match contre la Santé Yagi, le 5 juillet, et on a le match contre l'Ahli de 2 de Guillaume. Mais bon, ça a changé depuis. C'est une équipe Sfax, bon, c'est le football tunisien. Oui. Sfax, pour le moment, si mes souvenirs sont bons, oui. Je crois que voilà, je fais un badak d'éner aux Arabastef. Mais sinon, tous les équipes algériennes contre Sfax Sfax رشيد زعما تفكر لابيل فيديو لكن نولي يا با سوسي خلاص ساكني يا خير سي ميو فوالا سي ميو فوالا فوالا un instant voilà c'est mieux voilà لا سلمك يا رشيد voilà سالي شويه لا كاميرا سالي شويه لا كاميرا Non. Salut, je vais à la caméra. Voilà, Akni c'est bon. C'est bon, Akni. Voilà. Donc, Mlawali Rachid. Donc, Nérac, pour ce qui est de la tirage au sort, même Nérac demi-finale, on peut jouer avec
aussi ما les demi-finales نلعب contre le Coton Sport le vainqueur Coton Sport Giraffe de Dakar. Donc voilà un peu ce qui le Chouglen. Donc le tirage au sort lui-même, je peux dire qu'il est clément. Oui. C'est jouable. Oui. Tout est jouable. On peut faire une bonne affaire. Oui. Voilà. Mais ça reste aux joueurs de montrer ce qu'ils savent faire. Parce que maintenant on va aller à un autre niveau. Le niveau en lui-même, c'est un niveau assez élevé. Oui. Voilà, mais bon, on reste tout de même dans un tirage qui nous est favorable par rapport à ce qu'on pouvait prévoir. Absolument. On pouvait aller Pyramide d'Égypte, c'est un peu plus délicat. Oui. Mais l'équipe Aguirre Sfax, elle est abordable par rapport aux pyramides d'Égypte. Oui. Parce que pyramides d'Égypte, il faut dire qu'ils ont fait un groupe assez important. Oui. Donc, c'est le groupe du Raja. Et puis, voilà, c'est que l'IRA contre aussi en demi-finale, on peut éviter le favori du groupe, qui est le favori de la compétition, qui est la Raja de Casablanca. La Raja de Casablanca, il a passé ça à la mode. Pendant la phase de poule minus, il a fait la Raja a fait pratiquement 8 sur 8. Parce qu'elle a 6 sur 6. 6 sur 6. يربحك tous les matchs يربحيت لنا ماك يربح tous les matchs il n'a encaissé aucun but. Donc ils sont favoris. Ils ont marqué 13 buts. Oui. Alors, c'est-à-dire le dernier match ils ont encaissé contre le Cana, ils ont encaissé oui. Donc ils ont 13 buts pour et 1 but contre. Donc aussi, les demi-finales vont nous permettre à la JSK si on gagne les 2 matchs, si on se qualifie, de gagner encore des places en coupe des classements de la CAF, puisque mes arrêts Bahayagi, le classement de la CAF sur ma page, on est à la 19e place, on est passé de la 32e à la 33e place, on a gagné quand même, on a fait un bon quantitatif et qualitatif. Voilà un peu ce que j'ai à dire concernant un peu les barrages, le tirage au sort. Cela, il a dit que le tirage au sort en lui-même, il cède, mais vous voyez que c'était un tirage au sort régional, même en Ligue même en ville, vous voyez que mis à part en Ligue des Champions par exemple, c'est Mouloudia Casablanca, CRB l'Espérance de Tunis, serve Kazarchefs, l'Afrique du Sud, contre l'équipe Simba Simba de Tanzanie. Et tu as Hacha, un seul match qui est un petit peu, où c'est pas un match régional, c'est pas un derby Merwayek, c'est l'Ahli du Caire contre Mamoudi Sandows. Et la grande ville de la Coupe de Kif Kif, la Coupe de la CAF, c'est le Raja de Casablanca, il va faire Orlando Pirates. Donc sinon, c'est des derbys, c'est un tirage régional entre Néakra Jitka Sfax, l'Ouest Tunis Mouloudia et CRB WAC, Askhara Mouloudia WAC, CRB Ouest Tunis. Donc tu as toutes c'est pratiquement, et Coton Sport, le Jaraf de Dakar, c'est un peu l'Afrique de l'Ouest. Donc tu as un peu un tirage au sort qui est PIFOD, PIFOD régional. Voilà, l'équipe, c'est un tirage au sort qui nous est un peu, c'est ce que nous voulions. Mais bon, même lui, il a dit que ça reste un match de football. C'est à nous d'aller chercher cette qualification.
يتمنى ما نروح ويبريفير جراف de Dakar plutôt que Absolument. l'équipe guide du Coton Sport. Oui. Donc voilà un peu les donnes. J'ai fait un article, j'ai demandé à ce que la fédération algérienne doit intervenir impérativement auprès de la CAF pour permettre aux joueurs algériens, aux équipes algériennes, au moins de bénéficier des joueurs qu'ils ont recrutés. Parce que le championnat, parce que nous avons des gens qui viennent la CAF s'est demandé une ouverture exceptionnelle pour les clubs algériens dans la mesure le championnat algérien ne s'est pas terminé au moment où la CAF avait fait son ouverture pour le mercato, pour l'inscription des nouveaux joueurs, si ils appellent l'inscription pour la deuxième phase. Absolument. Voilà un peu, donc il faudrait que la fédération algérienne, avec la CAF, elle doit permettre un petit peu et les équipes surtout qu'entre-temps, il y a sur la liste à la CAF, les noms que ce soit Giska, Mouloudia, Sirabé, الجهد الى la CAF باش في الجهد يثير باقي يمثل الفوتبول ناسيونال donc il est grand temps d'intervenir pour faire donc sinon on va faire avec ça l'équipe elle est en train d'apporter ses preuves mais elle a besoin d'un peu plus mais voyez que l'arrivée du jeune Meddal, ça peut permettre à l'équipe d'avoir quelqu'un qui sait orienter le jeu, qui prend le ballon, qui a une certaine technique dans ce sens. Oui. Voilà à Châtenir, à Mohamed F. Oui. Rachid, bon, pour la qualification des joueurs, nous connaissons qui déjà au niveau de la FAF ou qualifié pour beaucoup de clubs, ils sont la CRL apparemment, ou tu qualifié non, apparemment, parmi l'autre, non, c'est désolé, c'est pas صراحة بن عبد الرحمن le directeur général de la SSPA on a posé la question à Imlel il n'est que le cas qu'ils seront qualifiés donc ils ont des garanties dans ce sens ils ont pris des engagements je sais que il y a un petit souci avec je crois avec un joueur mais normalement ça va se régler ça va se régler le cadre, les joueurs ils seront qualifiés. La Giska, que ce soit Ben Abdelrahman, que ce soit Mellel, ont donné des assurances dans ce sens, les joueurs ils seront qualifiés d'ici le cadre. Voilà l'information que j'ai à ce niveau-là. Eh bien, espérons. Donc, Ménérac, il faudrait que la fédération de Zaïre, de la fédération Agoulakaf, pour faire une ouverture exceptionnelle, pour permettre aux équipes algériennes d'inscrire, parce que, mis à part de la Mazarchini, mis à part la Giska et un gouvernement de Mouloudia qui a inscrit joueurs étrangers de Boudgolodi, on n'a pas inscrit d'autres joueurs de la deuxième phase. Absolument. Parce qu'ils appellent la deuxième phase. Voilà. Absolument. Voilà un petit peu. Est-ce que Zahar Laji, est-ce que Rachid, le match qui a donné Rayah, il est suspendu. Le match des deux derniers, les quarts de finale, Hamrouna dérive, c'est un coup de malchance dernier pour la GSK et ça va influer quand même dans les Voilà. شو ما عندك شيء رميح
نياك إلا قبل الماتش عدان رايح سسبوندو نقال أنه ياس تيكل تاكيد حمرون صار ريسك دو بيرتوربي شوية ليكيبنا خطير. لا محمد حمرون bon les dernières indiscrétions que j'ai Hamron il peut éventuellement prendre un seul match. Ah bah très bien. Selon les indiscrétions que j'ai, oui. Il prendra, mais il va prendre un match parce que Mirac il a été sorti par l'arbitre pour des raisons évidentes. Il s'est accroché avec le joueur. Enfin, Alain Chouel. Oui. D'accord. Alain Chouel Bawal. Je vais mettre les écouteurs. D'accord. Voilà. D'accord. Voilà. Voilà, je remets la vidéo. Voilà, d'accord. Voilà, c'est mieux avec Rachid. Voilà. C'est mieux avec nous. Sylvie. Sylvie, d'accord. Sylvie. Ah bah très bien. Allô. تروح لفيديو سلا خليك الرشيد اخلا رشيد حموتان قلنا فوالا اوني اون ديريكت غادي ياوي كويس فات تقصير غاف البيلون ديالني لو مويا كينين لا جي اس كان ذا شو يتوالي رشيد توالى البيلون لا جي اس كان المويا كينين ذا شي تسوالي داكس سي كوميم ان بيلون تري فور نا خطير. Tu auras le bilan. Je crois que les objectifs, ils ont été atteints. Oui. Donc, les objectifs ont été atteints. Le podium, ils sont dans le podium, surtout que c'est CRB. CRB Tkhsar, donc elle ne peut être dépassée. Oui. Le Smith fera... le bilan, on peut dire que le bilan, il est... les objectifs ont été atteints. Oui. Donc, on aurait pu peut-être aller mieux si le départ n'a pas été plus ou moins... Oui. Le départ a été un petit peu raté, mais bon, mais ça reste quand même un bilan assez, je dirais, assez positif sur le plan de vue des résultats. Absolument. On ne peut pas que demander à une équipe qui arrive comme troisième sur le podium et qui est au quart de finale. Oui. Donc il ne faudrait pas faire la mouche sur ces résultats. Oui. Il y a longtemps que la JSK n'a pas eu ces résultats. Oui. Donc, رشيد اش توالي لي كومبيتيسيون افريكان كاينين كم السي ار بي وكذا المولو ديال الجزائر وكازابلانكا السي ار بي ليسبيرونس دو تونس اش توالي le Mouloudia, ils ont hérité de gros morceaux aussi. Hein. Oui. Ils ont hérité du rock de Casablanca qui est en train de dominer son championnat, le Tunis qui en fait de même. Oui. C'est pas une partie de plaisir, surtout qu'ils vont jouer les matchs aller Horsen et les matchs retour chez l'adversaire. Donc ça se présente un peu compliqué pour eux. Mais bon, en football on ne peut jamais jurer de quoi que ce soit. Fera un petit accident de rien du tout. Ça peut te valoir Et puis ça dépend de l'arbitrage, ça dépend. La JSK a perdu un match des Steph par la faute d'un arbitre. Oui. On a joué Garoua, on donnait l'équipe perdante à 100%.
Un match tu ne peux pas jurer Maintenant, c'est que sur le plan de vue logique, tu reçois chez toi, donc tu minimises les dégâts là-bas et tu fais gagner. Mais quand tu prends par exemple le match de Berkane, qu'on aurait pu gagner Vienna, on aurait pu perdre Gagné. Absolument. Pendant 90 minutes contre Berkane, on a eu un seul tir cadré. Donc, un match ne ressemble jamais à un autre match. Absolument. Donc, les prévisions que tu fais, quand tu prends que tu es dans le groupe New Steve, Nida Orlando Pirates, mathématiquement, Orlando Pirates qui était premier pouvait être éliminé. لو كان تناث اهلي غازيتا بن غازيتا ستيف داكي لوروندو بيراتو تاع الدايره فوالا دونك يسوري اتفضل اهلي افيك 10 بوان بن غازي افيك اسمي ينبا افيك 9 بوان اورلاندو بيراتو غولا فيراج افير لا بروف ترنت غولا فيراج ينبا غادن بروميي ماشي Orlando Pirates. Donc tu as toutes ces données à Mohamed qui sont un match ne peut pas ressembler à un autre. ليش تقول البيت اللي يدبون pratiquement à la dernière. Moi j'ai vu les séquences à Mohamed, il y a rien à dire. Absolument. Inimba dominé, elle a eu plus d'occasions que Orlando Pirates. Oui. Donc c'est vrai que c'est intervenu dans les dernières minutes, qui peut laisser supposer une éventuelle une éventuelle combinaison, combine plutôt, mais non. Moi j'ai vu les séquences, c'est clair. Nimba méritait sa victoire. Voilà. Absolument. Oui. Non, Ouellet, à l'avis d'un spécialiste, il est meilleur. Voilà, effectivement, il n'y a rien à dire. C'est un échange de balles. يقول يفدي من يصدق. ولا شكل هذا في اللات. Voilà. Et voilà, donc, aux Argales, tout pour le match qui n'est GS, exactement, est-ce que le 13-14 dans le Amérique? Ça va être arrêté, Mazel. C'est la CAF a donné des plages. Oui. Le retour est à peu près le retour. Le retour pour la GSK ou le SPAC Sakine. Kif, mais disons que la GSK la GSK elle va fixer son truc à Mohamed en fonction de. Oui. Il y a aussi la compétition nationale avec la Coupe de la Ligue, avec le championnat. Donc elle va. C'est maintenant, puisque avec le match pendant les poules. Les matchs étaient fixés à l'avance, la date était fixée à l'avance. Mais avec cela, ils permettent une plage horaire, donc la plage horaire, parce que la plage de date, maintenant c'est au club de proposer les dates qui les arrangent. Absolument. Voilà. شوف هذا كي دونك تورا قريب الوقت يتعدى كنقارن فاكاك سكسيون دارنيير فوا بوتيتر في لا كومبيتيسيون اللي تدون لا 16e جورني ومن بعد لو 8 سي اتفدو لا كوب دو لا ليغ ام كي تسوالي دونك لا كومبيتيسيون كي سي با ان بو ترو شارجي داش تسوالي. C'était. Bon, maintenant, le problème, c'est qu'il il faudrait que. En principe, les équipes se sont engagées à rester jusqu'à la fin. Il faut qu'ils restent jusqu'à la fin. Oui. Maintenant, parce que sinon, le mois d'août, tout le monde a. Oui. Si on va en finale à Mohamed, la finale est prévue le 17 juillet. Voilà. Donc. Et voilà, donc si on joue d'ici là, c'est maintenant au staff technique d'aborder les choses à la maquette. Voilà. Et bien, تنمية مقرن الرشيد
تنميرتك رشيد ميرسي بوكو يمد التصيد يتسلم فلاك التصيد يتسلم فلاك شدهانك دلوغال ان شاء الله وزرغانا سدي في سيلي رمضان كيني ارزات ان شاء الله فوالا ان شاء الله تنميرتك رشيد صح رمضان صح الفاضوري تبعا صح الفاضوري كل سبورتر لاشيسكا فوالا ان شاء الله انا عنكم لك جيرز ذات فوالا ان شاء الله تنميرتك رشيد صحيح طبعا هيا بسلامه هيا صح الفاضوري صحيح هيا بسلامه صح الفاضوري صح رمضان رشيد فوالا دونك سلام دي رشيد يفكاوني دان بوين دو سيتوياسيون كويت امشي توالي انت ستا روغارد ان سبيسياليست كي يقراوني دو سو با ان سبيسياليست فوتبول سي ماشين هنا الناس بون جو مون سور l'information je m'en sors mais les appréciations c'est pas je suis pas fort même si j'ai des points de vue هكا يتولي تحسوا تلوفان تسواعين هكا مي رشيد بيان سور يتمثل كيني سينيغتان ميرتيس رشيد يقبلن يكد يذنا هكايا فوالا دواكيني كان دونك وزرات لما يلوي فغان عدد سيول هكاكي هذا كيدنا مرحبا يس نزمر هذا نرنو كان واحد 10 15 دقائق مثلا هذا السيولم يا با بروبليم مثلا هذا السيولم اقلا ذاكيني مولاش اون سورا اوبليجي اذا نحبس تدويلت نبض غير ثقيره دونك فوالا ذا كان يزمر عن كثيديني مثلا هذا السيولم نيات كان لا كوب دو لا ليغ بالك هذا سميتها كان انوار يورارن لا كوب دو لا ليغ هذا سميتها كان بروغرام دا شو البروغرام ايلان دونك تم زوالوت الساكيني ديجا نورمالمون اديلين تمليليين الاولمبيك المديا كود بالعباس دونك الساكيني نورمالمون دقيقه كيني غاف العشرة مزيان السولان أزول لا سلامة مراد ياي مراد ياي ايوا مراد فكايد لابيل فيديو طري بيان سي مانيفيك لا سلامة مراد امشي تسيريض صافا الحمد لله صافا رمضان الصحة رمضاني كويس كتشيني امشي تسيريض كويس اون فورم سيدي لا صبرا الحمد لله تنفرد بشكل رمضان تفقنا فورميه تربيه امي كداش راه ديني في التيراج الصوره كيني بوسا كيني امي كيتولاد تربع تنجيسكا تقوينات التيراج الصوره كيما الديربي صغيره من الديربي وي انو اتقول لاربيتراج ستان ديربي انترناسيونال نا ريجيونال ناك اللي دير بيه كان لاربيتراجي يتواجد بصح باسكو تشكيل لاربيتراج فالابل دونك ليكيب وي ليكيب دنت نهار يعدي ابسوليوم واسكو سكيل جهد لايبريك صافي وي صافي ما فالابل لاربيتراج ان شاء الله انا دي فاسي سمتو دموا كيت عندها لعب دين مزورين هذاك فين انا لعبن لو روتور ذاكيني لها خاطر جيت تحملت تلعبي برا مليح وي ميم لي دومي فينال تسعة الزهر ذكوايا كيني ميم لي دومي فينال لا ميم شوز ما تلعب هكا غردي هنا ومن بعد دوغال ذاكيني لو روتور فوالا فوالا شغل ساعة لا شونس تسين فوالا تسين كلوب كيما الستاديس باسكو الستاديس نتا ليكيب تونس نهائيين ساعة مكي صقارن وي ساعة ضغط يعني كي يقارن دونك جياس كان مدخم نول ناخذ ماركي من بيت دونك
ذاكيني زمالة تجيري avec l'entraîneur staff technique الوالين الماتش دا لاليا زمالنا جيري الروتور مكرا دابرو لو ريزولتا ماتش لاليا دونك زمالة تجيري الروتور اي نودي يعني مراد تشكري le retour de Guachalik où tu seras à Vdara. Tu es chez toi, donc tu attends le club déplacement, la viewette, في فاليزين عندنا شمكري طوس ça aide الحاجة هيك يعني donc le retour il est favorable. Bien sûr, parce que nous l'Alliance. L'Alliance ما تلعب l'équipe l'Alliance donc le public l'équipe النيو وتسينرا هذا ديرونجنا لادفيرس باسكو مازال ماتش النظام. وي. فهمتي دونك باغ اكزومبل ما تروح ما يكون الجهاز كان تلعب داك تروح على تونس دونك هذا فطاس لي بروبليم باسكو لو بوبليك تصل حوايج رايلين. زعما كنكون لي زافريكان توجور نخدم سنطاطي لي زيكيب ادفيرسير باش يكنا نلعب بيان لي جوار باش دفنا لي بروبليم فهمتي دامي. دونك نشتاق كوك يعني باسكو عطاني يعني عطانتيفيتي كو جياسكا او ميم طون عطانا كي لا ديرنيير فوا تدخل من الحاج العالي مي رحنا لوتيل. وي. ويلي سحبني لوتيل عطيت الصحة. نشتاق نهضر على لا ديرنيير فوا دامو. وي. كنا لا ديرنيير فوا انا كي لو كان شكوني ساني الحاجة تستفيدي ديك الجياسكا. وي. الكلوب نتحواج على الدولة باش تعرف كي دايما. على كل حال ولا الدولة الحقيس لا جياسكا من ستم تربويا على النظام يا با بروبليم فبا يعني فوالا الحق سنون نخدمها بينونا شغل ما في كان عندنا فوالا تسكال إدارة فوالا نشني زيادة فهمتي؟ محسوب ونسكالايا في ستادير ونسكالايا في لي سوبونسيون ونسكالايا فونات سي صعب. يعطيك الصحة وهذا الشيء قدرنا ديجا نسقو ساكن وهذا ديجا كل شروط راهو ندخل سنارة دونك الكلوب يسعى لي بروبليم. ابسوليومون بصح. حاشا فين شتاقي دونك ماذا قلنا شاك يوم يفقد بليس يجي يسكن ليكيب هاكي اكيد ذاك لا ديرنيير فوا سميت هذا في صحاب ولا شاكي خمنا كان يدي عاود الماجي يسكن لوتيل نسن نفس الحاجة العالية باسكو امشي سقارن بس وليو تورا شغل نقصن لي فرايا ابسوليومون. وليد كلش لا ديريكسيون راه خص نروح خلصك وموالنت لي فري عندها ديكلاسيون نكون يقين قار اتنتي ديكلاسيون فوالا يعطيك الصحة دونك نشتاقي يرنو يسي الكلوب يعني لا بلوسونس وكنا تصور وين ديك بعد ابسوليومون بصح ولا اليوم مراد ابسوليومون. لا اكيد دوت فاسون ليكيب يعني غادي صح ليكيب تلعب مليح مي توجور مالوزمون تولي ليكيب توجور الحوايج الا قعدت ضروك مي ضرورت لا ديسيبلين كاع المزرعه هاي غارة كاينين. تعريف يعني كيسخار ندص سانا يجبر سانا كيسقارن ليكسبيريونس مليح شغل ديال لافريكا كوك مي يعني العالم شغل هذه بيتين شغل ني باسكو ايماجين تلعب اصعب لي ديمي فينال اصعب لا فينال تصاوب كارطون روج سي با فاسيل. وي من بعد هذه توحسب الى كارير نيكس موفي مي هكا زيدان زمان يوت سوق الروينا خاطي. انا ذو الصحة دم وحمية فاش تكتبالك على قدامهم اوان كون يسلق بايلا اول سين سوق الروج على اذن كنا اسمع سمي زيدان وقال كان كسوق
هاتي حرز ربي تنمرتي كمراد ان شاء الله ميرسي ان شاء الله دموها يا بون كوراج جاسك بون كوراج يكون ويا صحه الفضول صحة الفضول يكون هذاك الشيني تنمرتي روح دوايض قيم دوايض صحة تنمرتي ميرسي مراد دي سولن فوالا مش قالنا زيدان ان شاء الله دي فاستن غران شامبيون pourquoi pas attention يسماني وراو نسن زيدان باسكو زيدان كومام ارثورا كسواليم سي ان انترينور يتزار بزاف دو بلوز اون بلوس يتزار اي كل يوم صنعاينس كل يوم لارينس دي تمثال كينين فوالا دونك كل يوم ذا شو يسن ادينا كاد سمكتي هذا يوم داكلو مقارن علي حجاز تما كاين بوجيما يخدم يون لو فيلم غاف يون تدرتيس شنو الفاد يو تماشين تكني هاكويث ومن بعد يسمى يسيل الفيلم ني يفتش ذا شي تخدمو ومن بعد ما يبدا الفيلم ما تواليض امك عليه يتميز مليح يبدا الفيلم لي بروميي بلان تواليض ما اشو خذ يخدم كل يوم يخدم كذا دونك الا خاص كل يوم الا قد يخدم كذا يفتش ذا شي تخدمو خاطر دا باعوش القاعه يخدم يسكن مكيس قارن كوني غشو خذ يسوي داك يترولي داك يسوي يسعى الناس ومن بعد يسكن يوظفين يسكن تصلح حوايج ومن بعد شيطا يسمعوا اميد يصوت ارو خشيشني تدار تنسن يخدم يوت ماشين يسين تقامن تفصيلا أدغار فوالا أدغار تقاعد انت خير باكينات كاتن سماسيط باش عدد السالين أدغار كاريانات وين تماشين توزبيني تيجزم مي دو فاسون اوردوني وديرني افيك اون بروتيكسيون الناس يخدم كلك شوز الناس الو كل يوم داش الصنعه يجي الزمره ديالي وذا بالون وذا الغناء وذا لا ميديسين وذا الفنين كل يوم داشو يسن ليسونسيال كل يوم هذا يخدم الخدمه وثقال سواء كاينين وليني جاكون دير خير لهنا اكون يدملي لا هذه تدوين مجيد تفضل مجيد الزول مجيد لا سلامك الزول دموع سعيد صباح الحمد لله افكر دموع سعيد اويد ربط الفيديو هناك اويد احتفظ فوالا مجيد فوالا صافي بليزير هذا مولي مجيد البليزير بارطاجي هذا مع سعيد قاعد شويه انا كاينين فوالا مجيد ذي البارين امكن مجيد شي تولى الساكنين لو تيراج وصوره كاينين كنت مزواروت صحه رمضانيك صحه الفاضوريك مانيفيك شد مع سعيد صحه الفاضوريك صحه الفاضوريك كنت نعرف في المرة تنمرتيك اش دينا سيلي لا دينا زوج لا شونتي بحبس الخدمه باش يولي الكراجني انا دموع نساعد زعما خاطر والله اللي شو اسمه هو ساقي صافي واحد يا واحد 4 جور 5 جور دو سا زعما خاطر يكشميد ليماج بلي جيسكا داري دو سباكس دايور اللي تمديت مدخل ليميسيون وي دني توب تكنيك بوروطايا على كل حال عندي شي كومونتير لي عندي دنا بلي جو فوا جيسكا هكذا سباكس اي فينالمون كيتفازا دايرين ما مديكش لي بولني لا زرا صافي دير حوسه بلي داري جيسكا كونترا سباكس دونك الحاجه العاجي غيديرها انا يدو ما ندمو عن ساعات جيسكا اتنون فينال وكي كيدينا اتنون فينال إني حاس نقل بالترونسبور اتنون فينال يا ما شاء الله نولك ان شاء الله بوركوا با با فوالا زعما خاطر لايدس نمر كيكون ترونسبور لايدس نمر فينال اكن قارنك اني تدز تبرز كي قارن ياك شغلك تدز تبرز جيسكا ديون لاكوب دز تبرز يعني زعما خاطر اكدورا يكشميد الحاجه
دازل حتى الزماي ديني 90% الله فينا الجياس هيك المرض. وي. 90% هيك انت عايش ولا يمدد كيف تقدر تخشني تلعب حاجة تمر من هذا يسوي كذا يمدد ممكن جدا فكنيس رقمية يتسقى يتسع شوف هيك ما جاش كنا دمان ساعد والله زي تيكت فاجلة كوب دي موند أحقر مش فاشل كمان يدورها هذا جوا سواريز يكاشي ونجوه البيت يكاشي قتالي زبال يكاشي ديري شن بلاك سوني كاشي ديري وي donc moi tu vois comme demande ouais et mais et c'est déjà c'est de temps là on vient de c'est-à-dire il faut pas se le jouer mais je crois des fois avec d'arriver ou tu comptes d'arriver et ben dit que ouais même si mais tu joues d'autres matchs ben oui maintenant on dit match on a des choses comme non ça يعني صار لا راه كي تجي بون اكيد والله exactement نساعدك زوران وجهك مقابل ولي كاش نجور كي كاش نجور زوران غيلا ديك زوران تشكي الزعف في الاكستريم سوق الروج هذا ما كان لا زاد دي فوا ما تبغى كلمات شيء كل يعني كنت اقول الاوروبي او ماشي الاوروبي يعني المنطقه تيكت والله الى ولدي هذا يعني او تشاكي نزاكسيون الدنيا هكا والله شكرا Après, bon, le match contre l'Absasta, c'est des vrais qui demandent ça. La nouvelle match, c'est des vrais. Ça doit hasber خدمة بغدادية. لا صفات بين معليش بين الأبسasta ديال ليسونسيال الربح ليسونسيال لا ليسونسيال الربح exactement la victoire يعني شي هنا ما نحسب نتلقى هو ماتش قلت له بينغ ولكن كمان GS4 صوت ماركت سالي فيت كوميم سي بوكو ماركا 5 لي فيت كونتر بلا باس بس ني كت ماركا كوت نصبا سني جيغ اغنا تاستا يعني اون بليس سي لا سولي غوبين سي ني سون ديفيت فريمون سي تاع كل شيء دينا سي ريان دي فرانشمون ريان ابسوليومون ايبا نكاي قريب هذه يد انا الشيخ نكون يغورنا ذاك ما جيت ايوا ما كنا دما هذا ما تصح اوين مازال اوان مازال يا حساب ولا طورا يمكن قريب وين تكون هو مازال دما تظن مكترنا انا مامي non mais parce que سام لافونس لا امسحوا هو الناس ما تمسحوا بزوج وكنا توزن المادة فوالا هذا ولكن ولاش في السنو كنت دقيقة ساعة ما ساعة دينا شيء عن صار شطات بطارق باش هاي الناس زماتي من سنة زماتي من سيك الحبنا كيف نوضع ان شاء الله افيك بليزير بليزير دمها ساعات لنا سلامة تنميرتي مجيد فوالا الصحة الفضوري الصحة الفضور نوناكويت يشبه ربي ذاين بضد دار تقرات ويلتا سي با لا بين هذا السيولم جو سوي ديزولي ثورا هذا نحبس نبض دار تقرات ويلتا ونيني الصحة الفضور نون الصحة إما نسين ون أدن غلس ملمين وعن أكا أدن نسوي دايما سريد يدون افيك بليزير وإذا يبغان هذا غادي يتبعن خاصو تسوالنا راه سكندي ذنا أسنين تنمير تنون الصحة رمضان نون جاكم دي الخير لهنا أرتفات
Thank you.